جی دوستو، لیتری آئی، لیتری آئی، کدروں آئی، چی کر کے آئی۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں اپنے علاقے، اپنے گاؤں کنیلی وچ۔ تے اتھا ہوئی رہی سی ہے لیتری۔ لیتری ہونی ہے گھائے نی لیتری جیڑی ہے ہونی ہے۔ اتھا بیسیکلی جیڑا نا سارے دوست ملی تے یا گرائیں علاقے جیڑے نے ملی تے دوست او گھا کٹنے آ۔ تے پچھے ڈھول وغیرہ بجی رہیا۔ تے اے جیڑا گھا کٹیا جانا ہے، او ڈھول نی تھپ کٹیا جانا ہے۔ تے بیسیکلی اس نا مقصد ایہہ ہونا ہے کہ ڈھول کے جیڑا اگے جا گھا کٹنے آلے تے انہاں کی جوش دلایا جائے تاکہ جیڑا نا او زیادہ سے زیادہ گھا کٹی سکن۔ تے اے جیڑا لیتری ہونی ہے، پنڈاں دیہاتیاں وچ، گاؤں وچ ہونی ہے۔ تے اس وجہ پر کسا آخیا سی، شہر میں رہو گے تو مکان نمبر سے جانے جاؤ گے، دیہات میں رہو گے تو باپ کے نام سے جانے جاؤ گے۔ اے جیڑی ہوئی رہیاں، باپ دادے نیاں یاداں تازہ ہوئی رہیاں۔ تے تساں کی جلنے آں چیک کرانے آں، بیسیکلی لیتری ہونی کیا ہے۔ تے جلنے آں اسے چیک کرانے آں۔ چاچا، چاچا، چھکسو کمے کی۔ آیا سائیں جی میں۔ ادھر چلو۔